او ماسي گلا. ڪير آ ڀاء ڪير آ هتي هي پئي رلان هليو آ ڪير آ. ها ماسي گلان السلام عليڪم ادي. وعليڪم سلام پٽ. بسم الله خوش آ طبيعت صحيح خير ٿي. آ ابا کي چوان بسم خير الله آ. ٻاريون ٻيو خير. ابا ڏي حوالو ڪير آن ڪاٿئون آيو آن ڇا نالو ٿي مان نه سڃاڻان توکي ابا. ماسي بس مهرباني مان به يقين ڪرين ته مان تنهنجي دروازي تي پهريون دفعو آيو آهيان منهنجو نالو قربان آ صبح جو مڙئي روزگار ڪندو آهيان مرغي جو دڪان آ اهو مرغي هلائيندو آهيان وري اهو چار پنجين بجي دڪان بند ڪري وري پنهنجو انب هلائيندو آهيان انبن جي سيزن آ ته وري ائين ڪندي روز توڏي سنبران پيو ته اڄ وڃانس ٿو سڀاڻي وڃانس ٿو اڄ وڃانس ٿو هاڻي آيو آهيان ان جي لاء الله حياتي ڏئي ماسي گلان سڄي پاڙي جا تو رشتا ڪرايا. ها ابا ڪرايا آهن مان. ها نه ها. هاڻي تنهنجي ڌي ته الائي مون ۾ پوي ئي نٿي مان الائي نظر ئي نٿو اچانء تنهنجي پاڙي ۾ ويٺو آهيان منهنجو به ڪو رشتو ڪراء نه. تنهنجو رشتو ڪرايان هاڻي تنهنجو روزگار اهو آ پڙهيل گهڻو آ. ڪوڙ ڪهڙو ڳالهايانء پڙهيل صفا ٺپ ناهيان. پوء پڙهيل ناهين ته تنهنجو رشتو ڪاٿي ڇوڪريون الائي آهن پڙهيون لکيون. پوء بلاشڪ پڙهيل لکيل سان ڪراء نه مان به جيڪڏهن اڻ پڙهيل آهيان يا اڳلي به اڻ پڙهيل هوندي ته مزو مون کي ته اخبار به پڙهڻ نٿي اچي هوء پڙهيل هوندي ڪجهه ته سمجهائيندي نه. پوء نڀاڳا توکي ڪنهن ڳالهه ڪونه ڪئي پاڙي ۾ توکي شرم به ٿيو ته ماسيء ڏي وڃان ٿو رشتي لاء ته اهو اٺ جي گوڏي جهڙو منهن ڪيون آيو آن ائين نه ته ڪو ڪلو مرغيء جو کنيون وڃانس ڪو پنج ڏهه ڪلو انب کنيون وڃانس ماسيء جو وات مٺو ٿئي. ها بلڪل منهنجي کوکڙي مهانڊي مان بلڪل سچي ٿي ڳالهه ڪرين منهنجي لنگڙي انب جهڙي مان مڃان ٿو تون به لنگڙو آن يقين ڪرين نه منهنجي غلطي آ واقعي انب نه کڻي آيو صبح سان ننڊ مان اٿندينء انب لڙڪندئي. ها. ايڏيون مامون خاميون ڪڍيئي، ايڏا ماتي نالا رکيئي، تون مان ڏي رشتي لاء آيو آن، توکي حياء نه ٿو ٿئي، تنهنجو رشتو ڪرائيندو به مان، ها. ته ڳالهه مان توکي نه ڪئي ڇا؟ بي حياء، واڳو مئا تون اٿي بچل جو پٽ آن نه جيڪا گذاري وئي نون تعويذ ڪري ڪري ويچاريء جو سر ئي کنيو آخر. هاڻي ڇڏ انهن ۾ تون ڇو ٿي پوين گندڙي مهانڊي، بس تون به ڪر نه شادي منهنجي. تنهنجي شادي مان سان شادي ڪندين؟ توسان ڪير ڪندو؟ قبر جي عذاب کي مان ڇا ڪندم؟ آء مس ڪا زندگي هاڻي کان ڏٺي آکيون کوليون شاديء لاء آيو ته مان تون جهيڙو جهيڙو ڇو ٿي ڪرين؟ مڙسان دودو ڪمائيندڙ آن، پڙهيو لکيو آن، ڄٽ جو ڄٽ، ڪورو پورو باهه ڄائين، ڪير پنهنجي نياڻي ساڙيندو توسان؟ مهانڊو پنهنجو ڏسو ٿي، هان؟ پٿر منهان، باهه لڳائي ڪا سر کي ڪير تنهنجي پنهنجي نياڻي انبن جي لبن ۾ خير ڏيندو. خير ڪر ڇتي ٿي پئي آ ماسي گلان وڃي ٿي آپي معني ڪٿي دماغ خراب ٿي ته ماسي نه. گلان مشهور ٿي اتي ئي پئي رلان ها ڪاٿي به نه ڀلان. ته پوء مان ڪهڙو توکي ڪجهه چيو چونڊي پائي ڀڄي ٿو وڃان پيار سان ڳالهه ڪر رشتو ڪر ها توکي پنهنجا توکي جيڪي پئسا آهن اهي توکي ڏيندم تون انب ڪير ڏيندم. ٿيندو آهين مون کي چونڊي پائيندين مان چڪ پايانء باهه ڄائين. ڏاند مهانڊي هاڻي وڙهي ڇو ٿي، تون به ائين صفا ائين رڇ ٿو ٿي بيٺي آن، شادي ڪران ڪو مان گناهه ها ٿوري انهن ٿو. پالن تي ڪوئي به تنهنجو رشتو ڪونه ڪرائيندي، ڪمائيندڙ ته به نه. پارن پٽي ڇا ڪيان جو ائين وڙهين ڇو ٿي، تون هتي ئي وڙهين ٿي ته مان موڪار ها منهنجي. اهو تئو مل وڃي پنهنجي منهن تي گهر ڪوئي به سڱ نه ڏيندي، ڪالن مان وٽ اهڙيون مٺيون، نڪر مان چوانء ٿي هل هتئون. بي حيا و حيا ئي ڪونهي ڪو، شرم ئي ڪونهي ڪو، منهن ڏسيس مٽن لاء. مان چوان ٿي اهڙا هڻندي مانء وڄڙا. هل هل بي حيا و دوڏا ڏسيس دوڏا بي حيي وارا هل هل. ها پوء توکي لڳو آ تو ڌوتو آ منهنجو ها. اڳئين دفعي مان توکي ڏٺو ته ڪنهن سان وڃين پئي اها به مون کي خبر ها آ. پوء مان جنهن سان به وڃان جنهن سان به گهمان ڦران تون ڪو منهنجو بابو آن ڇا نڪر هت مان چوان ٿي ٽر ٽر بي حيا و مٺيون ڪران شادي ڪرايان توکي پئسا ڏيان توکي شادي ڪندو مون سان دودو هل چوان ٿي وڙهي ٿو ٿي ڇتي هل ڇو ٿي آ تو جهڙا گهڻا آيا ويا وڙهي ٿي بي شرما ککر ۾ ڄڻ ڪو هٿ وڌو هل هل چوان ٿي هل ڏوڪي مهانڊي ڏوڪو. هل هل سروٽي مهانڊرا هل سروٽي ها مهانڊرا. خبر آ خبر آ شوهارا. ها خبر پئجي وئي نه تنهنجي پرڪارن جي ته ڪهڙي قسم جا تاڙيون ٿو وڄائي شيخ مٽيء لاء آيو آ.